پیداک فرمائتگاں، آسمانانا و زمینانا و ہرچی کہ اشانی درمیانا ہست، و اشانا باریں چکا وقتی جتا، اشانی پیدا کنگے تا باریں چکا مدت لگتا، فی ستۃ ایام۔ اے تمام کارانا اللہ رب العزت پہ وتی علم و حکمت و وتی مرضیا شش روچے تا انجام دات۔ و اے کارانی شش روچے تہا گوم و گیگ کنگے معنی ہم اے نہیں کہ باریں اللہ رب العزت چہ پیم شش روچ لگت۔ اللہ وتی جندے شان و وتی جندے مرضی و آئی وتی جندے فضل کہ چہ پیم اے مدت گوستا و اے کائنات جوڑ بوت۔ بلے اے تمامیں جہان ء پیدا بوگ و جوڑ بوگ و وجود ء تہا آیگ و کارمرز بوگ ء لائق بوگ، اے تمام شش روچ ء تہا۔ و اے شش روچ ء مدت مقرر کنگ اللہ ء وتی حکمت۔ و اے تہا پہ بندہ ء ہم یک قسم درسے ہست کہ او بنی آدم، اللہ ء ذات و چوناہا ہمائیں کہ ہر چیزے بلوٹی بوشی کن فیکون، آ وڑ بی۔ حکمے لوٹی فقط۔ آ حکم ارادہ ای لوٹی۔ اللہ ء طاقت ہمیں قدریں کہ اللہ پہ ارادہ تمامیں چیزاں وجود ء تہا کاری۔ تو نہ، تو محنت لوٹے، ترا محتاجی کرتا۔ تو یک گلاسے آپ چست کرت و وتی دستا کرت و وارت نہ کنے۔ تو ہر کار ء تہا پہ تدبیر و پہ حکمت کار کن، اشتاپی مکن، جاپ ہم مدے۔ نہ اے پیم اشتاپی بکن کہ ہچ چیز پہ منزل ء سر مہ بیت و درا راہاں رچان و پرشان و کپان و لیٹان ببن، و نہ اے پیم جاپ بدے کہ یک کارے یک روچیگیں آئی تہا تو چار روچ، پنچ روچ بجن۔ محنت دنیا ء انسان ء را یک کوششے و محنتے ء ادا میدان دیگ بوتہ کہ آ کوشش و میدان ء انسان ء را ادا ہم ضرورت انت و آخرت ء ہم ضرورت انت۔ پمشا و سد و سار بو۔ ثم استوى على العرش۔ اے سے روچے، شش روچے، اے جہان ء گوم و گیگ کنگ و جوڑ کنگ ء رند پدا آسمانانی طرفا سرفراز بوتہ۔ عرش ء طرف سرفراز بوتہ و شمئے انسان و جہان و کائنات ء واسطہ ایش انت کہ ما لکم من دونه من ولی ولا شفیع، بغیر آئی ذات ء جندا نہ شمارا پشت واجہی ہست و نہ سفارش کنوکی۔ افلا تتذکرون، شما پنت و نصیحت نہ زورت، اے تمامیں چیز پہ شما یا بنی آدم۔ تو پیدا بوتے دیگہ، پیدا کنگ بوتے اللہ ء امرا۔ نو ترا اللہ ہما منزل ء برگ لوٹی کہ تئی خیر آئی تہا، پرچا نہ روئے؟ پرچا گر ء دنبال؟ پرچا دلیل و حجت لوٹے پرے کار خاطر کہ چون اللہ منا چہ مرگا و رند زندگ کن؟ قل یحییها الذی انشأها اول مرة۔ ہمائی کہ اولی برا ترا پیدا کو، پرائی دومی برا پیدا کنگ کجام گرانیں کارے؟ یدبر الامر من السماء الی الارض۔ آئی فضل و کرم، آئی حکم کہ جہان ء جلگ و دارگ و آئی گردینگ ء تدبیر و فیصلہ و حکمہ کن چہ آسمان ء پہ زمین ء طرف۔ اصل چیز انسان ء زند و روزی انت، زندگی و رزق و روزی چہ برزا پیدا۔ و پدا ہمے حکمانی کہ اللہ ء امر ء ہمے حکم کہ چہ برزا کیت پہ زمین ء، ثم یعرج الیہ، پدا ہمے حکمانی انجام و عاقبت چہ زمین ء پہ آسمان ء روت۔ و اے تمامیں کار و چہ نزول تنکہ پدا ایشانی نتیجہ ء سرکپگ، کان مقداره الف سنة، اے یک انچیں مقدارے با، انچیں وقت و فرصتے با کہ 1000 سال برابر۔ انچیں مدتی چہ اودا کہ اللہ ء امر کیت انت تا ادا و پدا ایشی نتیجہ ء برزا روگا۔ شمئے دنیا و دنیاوی زندگی و دنیائی اے وقت و توقیت مطابق 1000 سال ء اے مدت۔ یعنی یک حکمے کہ کیت انت، آئی حساب و کتاب و ترتیباں اگر دنیاوی اعتبارا بچارے، 1000 سال ء مدت کار۔ لیکن اللہ رب العزت ء واسطہ نہ، پہ وقت گرانیں وقتی، و نہ پہ مدت گرانیں مدتی، و نہ پہ فرصت گرانیں فرصتی۔ اے تمامیں تدبیر و اے تمامیں امر و حکم و معاملہ، اے تمام اللہ ءِ حکم مطابق بوان و روان۔